مورو خبر شامل ڪجي ٿي مورو سنڌ مان جتان سنڌي الطاف سومرو جي رپورٽ مطابق مورو ڀرسان يونين ڪائونسل ڦليل جي ڳوٺ غلام محمد جٽ جي رهائشي نور محمد جٽ پنهنجي ٽن ڀينرن ۽ ڀاء کي پيء جي ڇڏيل ملڪيت مان آيل حصي ذريعي زمين 21 ايڪڙ 7 ويسا ۽ ڇهه دوڪان پنهنجي پٽ نظر احمد جٽ جي نالي تي ڪرائي ڇڏيا. ڀاء جي ناانصافين خلاف سندس ڀينرن مسمات شريفان بي بي، مسمات ايمڻا بي بي، ڀائٽين محمد صديق جٽ، محمد شفيق، محمد رفيق، محمد ارشد ڀاڻيجي، محمد ارسلان پاران احتجاجي مظاهري بعد press club Shahpur Jahanian ۾ press conference ڪئي. جتي مسمات شريفان بي بي ۽ مسمات ايمڻا بي بي دانهيو ته اسان جي مرحوم پيء ولي محمد جٽ جي 21 ايڪڙ 7 ويسا ذريعي زمين 50 لکن جي ماليت جا ڇهه دڪان ڇڏيل ملڪيت هئا، جنهن ملڪيت ۾ اسان ٽي ڀينرون مسمات شريفان بي بي، مسمات اميڻا بي بي، مسمات پروين ۽ ٻه ڀائر نور محمد جٽ، محمد رشيد جٽ ڀائيوار آهيون. پيء جي فوت ٿيڻ کان پوء نور محمد جٽ سال 2012 ۾ پنهنجي پٽ نذير احمد کي جعلي کاتا ٺاهرائي ڪوڙن ڪاغذن ۾ سڀ زمين توڙي دڪان لکرايا. اسان ڀينرن ۽ ڀاء پاران ملڪيت مان حصو گهرڻ تان نور محمد جٽ مختلف بهانا بڻائيندو رهيو، جنهن کان پوء هن رشوت ڏئي تپيدار هٿان زمين ڇا ڪوڙا ڪاغذ ٺاهرائي کاتا مٽرائي پنهنجي قبضي ۾ ڪري ورتا آهن. اسان پاران حصو گهرڻ تان مڇرجي اسان کي ڪوڙن ڪيسن ۾ ڦاسائڻ کان مارڻ جون ڌمڪيون ڏئي رهيو آهي. هن اسان کي گهران بي دخل پڻ ڪيو آهي. متاثر deputy commissioner Shaheed Benazirabad, assistant commissioner Qazi Ahmed ۽ ٻين اعليٰ اختيارين کان گهر ڪئي آهي ته فورن جعلي ٺهيل ڪاغذ رد ڪري مٽايل کاتا ختم ڪري اسان حقدار ڀينرن ۽ ڀاء کي حصو ڏياريو وڃي، ٻي صورت ۾ عدالت جو دروازو کڙڪائينداسين. اسين ਆਪਣੇ ਭਰਾ ਦੇ ਘਰ ਗਏ ਹੱਕ ਸੱਚ ਤੇ ਵੀ ਸਾਡਾ ਸ਼ਰਈ ਹਿੱਸਾ ਸਾਨੂੰ ਮਿਲਣਾ ਚਾਹੀਦਾ, ਸਾਨੂੰ ਇਨਸਾਫ ਦੇ ਦੇ। ਉਹਨੇ ਨਹੀਂ ਦਿੱਤਾ, ਉਹਨੇ ਧੱਕੇ ਮਾਰੇ, ਉਹਨੇ ਆਖਿਆ ਆਓ ਤੁਹਾਡਾ ਅੱਬਾ ਪਿਆ ਉਹਦੇ ਕਬਰ ਪੱਟ ਲਓ, ਉਹਦੇ ਕੋਲੋਂ ਲੈ ਲਓ ਜਾ ਕੇ, ਜਾਂ ਆਓ ਥਾਣਾ ਪਿਆ, ਆਓ ਪ੍ਰੈਸ ਕਲੱਬ ਪਿਆ, ਜਿੱਥੇ ਮਰਜ਼ੀ ਚਲੇ ਜਾਓ, ਸਾਨੂੰ ਕੋਈ ਪਰਵਾਹ ਨਹੀਂ। ਅੱਜ ਨਾ ਤੁਹਾਡਾ ਹਿੱਸਾ ਅੱਜ, ਨਾ ਤੁਹਾਡਾ ਹਿੱਸਾ ਕੱਲ੍ਹ। ਅਸੀਂ ਮੇਰਾ ਅੱਬਾ ਇਹ ਸਾਨੂੰ ਕਹਿ ਕੇ ਗਿਆ ਸੀ ਕਿ ਤੁਸੀਂ ਆਪਣਾ ਹੱਕ ਸ਼ਰਈ ਹੱਕ ਲੈ ਲਿਆ ਜੇ। ਅਸੀਂ ਭਰਾ ਦੇ ਮੂੰਹ ਵੱਲ ਦੇਖਦੇ ਰਹੇ ਵੀ ਅੱਜ ਵੀ ਦਿੰਦਾ, ਅੱਜ ਵੀ ਦਿੰਦਾ, ਅੱਜ ਵੀ ਦਿੰਦਾ, ਉਹਨੇ ਨਹੀਂ ਦਿੱਤਾ। 3 ਸਾਲ ਹੋ ਗਏ ਮੈਨੂੰ ਉਹਦੇ ਪਿੱਛੇ ਫਿਰਦੀ ਨੂੰ ਵੀ ਇਹ ਭਰਾ ਸਾਡਾ ਹੱਕ ਦੇ ਦੇ, ਭਰਾ ਸਾਡਾ ਹੱਕ ਦੇ ਦੇ। ਉਹਨੇ ਕਦੇ ਮੈਂ ਠੀਕ ਨਹੀਂ, ਕਦੇ ਗਰਮੀ ਆ, ਕਦੇ ਸਰਦੀ ਆ, ਏਦਾਂ ਕਰਕੇ ਮੈਨੂੰ ਕੱਲ ਦੇਣਾ। ਅੱਛਾ, ਅਸੀਂ ਆਪਣੇ ਬੱਚਿਆਂ 'ਚ ਫਸੇ, ਅਸੀਂ ਮਿਹਨਤਾਂ ਕਰਕੇ ਆਪਣੇ ਬੱਚੇ।